الحمدللہ الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی محمد اما بعد فقد قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید والفرقان الحمید اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الذین آمنوا ادخلوا فی السلم کافہ ولا تتبعوا خطوات الشیطان انہو لکم عدو مبین صدق اللہ العظیم۔ اللہ تبارک و تعالی نا قرآن کریم کی آیت اسیدہ ایمان والا سنگو اسلام دا مپون فانا چنگ نبگی دمکتا حکم بیبیری حیبیری یا ایوہ الذین آمنو اے ایمان پر لبا میوئی سنگ ادخلو فی السلم کافہ نکھوئی اسلام دا مپون فانا چنگو پورا کے پورا اسلام میں داخل ہو جاؤ۔ ادھورا مسلمان اوئی گنو حیبدی مچید مکائی کی مسلمان اوئی گنو نکھوئی نا پام با سرک ادھو عمل توبا نکھوئی نا پام دبا سرک ادھو نا تھدوک با نکھوئی نا پام لگنا عمل توبا نکھوئی نا پام درگنا عمل تو دبا امدی نکھوئی نا نماز سوننگا گا سون با نماز سوننگا درگنا توک با روزہ ہیننگا گا ہین با روزہ ہیننگ درگا توک با اسنت تو گنو مپون فاب مسلمان اوینا اسلام دلیو یہودی سنگی متان دا اللہ تبارک و تعالی نا قرآن کریم دا حدو پیری افتؤمنون ببعض الكتاب وتکفرون ببعض اے یہودیو نکھوئی دی نکھوئی نا پام با تورات کی سروک ادو دا نکھوئی ایمان پورائی ادو گا نکھوئی نا پام دا سروک ادو نا انکار تاوی نکھوئی نا تھدوئے اسنتو گنو اسنتو بتاربدی فما جزاؤ من یفعل ذالک منکم اللہ خزی فی الحیات الدنیا نہ کوئی دنیا کی پنسی اسیدہ چوپ ننگنی اور آخرت تا و یوم القیامتی یردون الى اشد العذاب اور قیامت کی نمیتا اللہ تبارک و تعالی نا اکن با عذاب پی گنی مرم مسینا ایکوئی نا پام بسرک دا عمل توبا پام دا بسرک دا تھدوک باسی مسین مسلمان اسیم با کامل و مکمل ایمان والا ہوئی دوی خودم نے نسی ذرابا معروف سنگ نسی مسلمان سنگ گی حالات ینگ بیو نسی فاو بدا مسلمان سنگی اویری بفیوم نسی ینگ بیو مسلمان سنگی سماج دا مسلمان سنگی سوسائٹی دا مخل اہونگی طبقہ اہونگی میوی سنگ لے طبقہ امنا نمازینی نماز سولی روزہ دارنی روزہ ہلی حج چلی زکاة پی قرآن کی تلاوت توی اور ذکر و اذکار توی وظیفہ سنگ پانت ہوئی امدی جماعت ہوئی لیکن حقوق کی متانگ دا ہائی بدی می امنا امد پانت ہو کا دبا حق سنگ امنا امد پانت ہو کا دبا رائٹ سنگ ادو دی مپون فانا پانت ہوتے طبقہ امنا نماز سون دے روزہ سو ہین دے زکاة سو پی دے حج سو ست دے اور قرآن کی تلاوت سو تو دے لیکن حقوق کی متانگ دا کوئی مسین امنا امد پانت ہو کا دبا حق سنگ ادو کی متانگ دا دی مپون فانا پانت ہوئی مما مپاگی سیبات ہوئی مسی مناو سنگی حق پی نگول سنگی حق پی اور کریو لکائی گی امدی مری متا سنگی حق ننگتینا پانت ہوئے اور طبقہ امگی می سنگ دی نماز سو سون دے روزہ سو ہین دے حج سو ست دے قرآن کی تلاوت سو تو دے ذکر و اذکار سو تو دے اور حقوق کی متانگ دا سو کوتاہی توی حقوق ہے بدی امن امد پانتھو کا دبا ادم لبا حق سنگا دسو مفہوم فانا پانتھو دے آہان بگی حق نماز سولی با روزہ ہیلی با حج سلی با زکاة پیری با قرآن کی تلاوت توری با ہاری با طبقہ ادو کی میوئی سنگ کھلی ایکوئی دی نماز سولی روزہ ہیلی حج سلی قرآن کی تلاوت توی ادونا حقوق کی متانگ دا ہے بدی ایکوئی مسین کی مرکتا ننگائی نکی دا با کھر نکی با ساو نکی با امن امد ہنزن کی با ادو کی متانگ دا دی اللہ نا معاف توبیگنی ہے نکھلے نہیں اللہ تبارک و تعالی نا حقوق کی متانگ دا کہتوں گئی دا معاف تو ہوئے اللہ گا مری لئی نبدا اللہ نا معاف تو بیائے لیکن بندہ امگا ننگائی نکی دا با امنا امد ہنزن کی با امنا امد متانگ دا غیبت تو کی با چیرون سے کی با پھو کی با مال دولت من کی با مسیح کی متانگ دا دی ایکوئی مسین چمتھو ندری فوبا اللہ تبارک و تعالی نسو معاف تو دے بخاری شریف کی حدیث نے اللہ کی نبی صلی اللہ علیہ وسلم نے حدیث پیرامی لَتُؤَدَّنَّ الْحُقُوقُ إِلَىٰ آلِهَا يَوْمَ الْقِيَامَةِ حَتَّى
يقاد للشاة الجلجاء إلى الشاة القرناء haibadi hayang qayamat ki numitta aikoina henjen kiba aikoina zulum tau kiba miyoi sing aduda hak sing adu ada tawgani kadai fo bahai ba matamda machi pan ba hamengna machi pan da ba hamengda wai kiba adu fo ba Allah tabar wa taala na hayang qayamat ki numitta badla laban gani ngasi insan ashraful makhluqani aikoi masin gi marakta nungai na kitaba aikoi masin gi marakta sauna kiba henjan na kiba khudi ma ado madu aikoi hingai marak asida aikoi maafi talafi kokthok chamthung na hogudabani na taba tarabadi hayang qayamat ki numitta aikoi awaba na lugani bukhari sharif ki hadis ni hazrat abu hurairah radhiyallahu ta'ala anhu na hidu pirami Rasulullah sallallahu alaihi wasallam hidu piri man kanat lahu mazlimatun li akhihi min irzihi falyatahallalhu minhu al-yawm qabla an la yakuna dinarun wala dirham kana gumbana mahaki bahai chahe bahai aduna ghair muslim wa rabasu musalman wa rabasu mi amada awaba pire mahaki izzat mangale mahaki izzat sangare natragana mahaki mal dawlat mulle adu taragadi masi sidringai mamang asida falyatahallalhu kokthok chamthok na hogudabani adum laba sathira ba numit qayamat ki numit aduda lupa paisana aikoi mahussi lubiyaro in kana lahu amalu salihun ukhiza biqadri mazlimatihi kari gumba mahana dunya agi punsi asida kokthok chamthok na hogudaba taragadi hayang qayamat ki numitta mahaki neki sing adu lauki gane mahana zulum tawkiba chang adugi olaga mazlum adu da piki gani wa illam takun lahu hasanat mahaki neki sing laitaba taragadi ukhiza bi sayyati sahibihi fahumila alayhi mahaki badi sing haibadi mazlum gi badi sing adu zalim adugi mathakta hakat lakane asunna mahaki neki punamak barbad hoki gani maram asina dunia agda koine hingai matam asida aikoi masin nungai na khidaba sauna khiba और अमना अमगी माल दौलत मुन खिबा खुदिम आदो मधु कुथुब चमथुक न होबा अमदी हक सिंग अदो अदा त होबा दरकार ने न तब तारगदी हयंग कयामत की निमित्ता अखोय अवाब न रुगने ngasi gi mauqa si ngasi gi tanja si yamna ganimat ni ngasi phobada akhoi ni henjen khiba khudim ado akhoi khudim chamthok na hoba darkar ni kari gumba mi adu hingba taragadi ma ki manak chat lagai koina maafi mangai gadabani ma ki hak sing ado ada to gadabani walau bil faraz ma hingda taragadi ma ki waris sing da pigani kari gumba ma ki waris sing adu su hingda taragadi ma ki adugi chang olaga koina sadaqa tawgani और सदका तो रहमतुन अल्लाह ताला दा कोई माफी मंगाई गदबनी अल्लाह गफूर रहीम अल्लाह तबार व ताला ना कोई खुदी मप्पू कोई मसिन की मरकता नुंगाई न खिदबा हिंजन खिबा वही द वता द खुदी मक्ति हिंजन न खिबा दो मधु को थोक चम थोप ngam की पंगल हपी बोइसनो व आखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।